اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کی حال ہے تہاڈے سارے دیکھن والے دا؟ سارے اپنے گھراں چ خوش آباد رہن. آمین سم آمین. اج میں بنا رہی ہاں ٹڈ پیڑ دی, ٹڈ پیڑ دا قہوہ. کیونکہ ٹڈ پیڑ تے مڑوڑ جڑا نا, اے تے ہر ایک دے نال ہو جاندا ہے اچانک, اور ہوندا وی بڑے پڑے ٹائم تے. وے ایسے پڑے وقت تے ہوندا ہے کہ بس جڑا نا اس وقت ڈاکٹر وی ستے ہوندے نے, میڈیکل اسٹور بھی بند ہوتے ہیں. ہاں اگر 24 آورس والے میڈیکل اسٹور ہوتے وہ الگ گل ہے, لیکن ہے کہ دوائیاں کون ہے نا کھیچل کرے کہ دوائیاں وغیرہ لین جائیے تو جڑا نا اسی وہ پروپر علاج کروا کے. تو اس وقت تو تکلیف اینی ہو رہی ہوتی ہے, کار چ ہی کوئی ٹوٹکا کھ کے استعمال کرو تو یقین کرو نا فاقہ ہوتا نا. یہ تو ہمیشہ دی, بلکہ کئی لوگوں پتا بھی ہونا ہے. اچھا جہی چیز کئی پتا ہوں نا کہ یہ قہوہ ہے وے, تو منہ بڑی خوشی ہوتی کہ چنگا سگوں پتا وے, کیونکہ جہاں کئی لوگوں نے نہیں بھی پتا انہوں نے بھی پتا چل جاتا ہے. تو جنہوں نے پتا تو سگوں چنگی گل ہے, پتا ہونا چاہیے ہر چیز کا. تو میں اج نا قہوہ بنا رہی ہوں بڑا سمپل. گھر چ ہر چیز ہوتی ہے, اجوائن ہر گھر چ, دارچینی ہر گھر چ, پودینہ اپنی تھی سیلڈ واسطے لے کے آدھے ہی رہتے ہو. اگر نہیں تھوڑے گھر ہوئے گا, جس طرح ہوتا ہے نا پودینے تھی گھر چ سیو کر کے بھی رکھ سکتے ہو. کس طرح؟ بھلا پودینے کے پتے لو, دھپے سکا لو, جدو آکڑ جاتے اتار کے ڈبی چ بند کر کے رکھ لو. اچانک ضرورت پی سکتی ہر وقت ہرا پودینا, مطلب تازہ پودینا تھوڑی گھر چ ہوتا ہے. تو میں اس وقت تو میرے کو ہے سی, لیکن ہے کہ کئی بار واقعی سارے گھر بھی نہیں ہوتا. تو پودینے اسی سکا لینا, تو سکیا ہوا بھی رات میں کسی وقت مڑوڑ اٹھے لوز موشن کے نال پیچز لگے ہوتے ہیں. کئی بار رات میں شادی جو کھانا کھا کے آنے ہیں نا, تو اسی کہنے اسی کھادا کی ہے, یہ نہیں پتا. کھادا بالکل صحیح ہے, غلط ٹائم پہ کھادا ہے, نال ہی کھدا ہے, نال ہی کولڈ ڈرنک پی لیے, نال ہی جڑے نا کی کہندے نے کھا لیے, کھیر کھا لیے, نال ہی سیلڈ کھا لیے. بس ہر چیز اسی ویلے بس ختم ہو چلی ہے دنیا, بس اسی کھا لیے بس. تے پیٹ نا, پیٹ دا تھوڑا خیال کریا کرو, او بھی ایک چیز ہے. اور ٹیڈ وے ٹیڈ وہ اگر صحیح نہیں ہوئے گا نا تو سمجھ لو تسی صحیح نہیں ہوگا, انہیں خراب ہونا تسی بیمار. ٹیڈ دا خیال کریا کرو, ٹڈی دا. تو یہ وے کہ میں بنا لگی جی قہوہ زبردست قسم کا. تو اینی ٹائم تسی بناؤ, بچوں بھی دے سکتے ہو, کہ نہیں لیکن چمچیاں نے تھوڑا سارا دے سکتے ہو. مڑوڑ اٹھن واسطے تمہیں پتا ہے ہاضمہ کردہ پودینا, کوئی نقصان نہیں ہے. دار چینی پیچش روکتی ہے, کوئی نقصان نہیں ہے. اجوائن ٹڑ پیڑ واسطے بہترین جڑی نا جڑی بوٹی ہے, کوئی سائڈ افیکٹس نہیں ہے. ہاں اگر تمہیں زیادہ تکلیف ہے, جس طرح اچھا میں ایک اور گل دسا, سردیاں دے نال اگر ٹڑ پیڑ ہے موشن لگے دے نے, یا سردیاں بڑی سخت سردی لگ رہی ہے, تو گرم گرم پینا جائے. تو جے اگر سردی نال نہیں ہو رہی ٹھڈ پیڑ, ویسے ہی موشن لگے دے نے, تو ویسے ہی نارمل ہے, تو نارمل پینا جائے. گرم نہیں جائے پینا, گرم اور موشن لگائے گا جائے سردی تو بغیر. اچھا میں بنا لگی جائے, تو اے پائی میں دار چینی, اے پائی میں پودینا, تھوڑا سارا پودینا لیا, ایک دار چینی لئیے, تو 1/4 ٹی سپون یعنی کہ ایک چاہ دا چمچے دا چوتھا حصہ میں اجوائن لئیے, یہ بھی پاتا ہے. اچھا پانی پتا کن, ایس کپ جنہ میں نا قہوہ بنانا ہے, تو ایس کپ تو تھوڑا سارا پانی میں زیادہ لیا, یعنی کہ سوا کپ پانی. یہ میں پانی نو اینا پکانا ہے کہ ایک کپ جنہ رہ جائے, یہ چیز ہوں یہ پکانے ہیں. ٹھیک ہے چلو چلیے. اچھا چولہا میں جلاتا وے, تو یہ ابال آن کا انتظار کرنے ہیں جی, صحیح لوا. اچھا چولہا نا پانی ابالن کا انتظار کرنے, جدو ابال آ جائے گا نا تو یہ تھوڑا سارا سکانے ہیں, جشاندے ٹائپ بنا لینا تاکہ کلر تو نکلے, کچھ پودینے کا اثر تو نکلے. اور دوسری گل ہے کہ نہ تو یہ چینی پے گی جائے, تو نہ یہ نمک پے گا جائے, جنہوں لون کہنے اِسی, نہ لون پے گا تو نہ چینی پے گی. ہاں اگر تُسی ہاضمے واسطے تھوڑا سارا لون پا سکتے ہو, پر چینی نہیں پانی. ٹھیک ہے یہ ابالنے انتظار کرنے. دیکھو ابال آ گیا جی, تھوڑا سارا یہ پکانا تاکہ کم از کم پودینے کے پتے کا رس نکلے, دار چینی کا بھی تھوڑا نکلے. دار چینی اور اجوائن ہے بڑی چنگیاں جڑی بوٹیاں نے, یقین کرو اجوائن تو جڑی بوٹی ہی کہہ سکتے ہیں, ہرس نے نا یہ جڑا چیز ہے دار چینی. اچھا ایک اور چیز میں تمہیں دس دوں کہ ہوں یہ نہ رہنا, کئی لوگوں کی باڈی جڑی ہے نا بڑی ٹھیٹ ہوئی ہوتی ہے, کہتی ہے ہاں ہائے منہ قہوہ پی دین دین دے, منہ اینٹی بایوٹک دے, میں یہ پہلے میں صحیح ہونا پھرنا وا. تو باڈی نو عادت ہو گئی دوائیاں کی بڑے لوگوں کو, میں نہیں کہہ رہی کہ بہت گھٹ لوگ دوائیاں دے آدھی نے, بہت زیادہ لوگ دوائیاں دے آدھی ہو چکے ہیں. مول ہی ایسا جا رہا ہے وہ ماشاء اللہ ٹھڈ ایسا چیزاں پہ, تو دوائی بھی پھر اس حساب نال جائے گی نا, جس طرح کھانا آئے گا دوائی بھی اس سے ود جائے گی. تو انہیں کہنا ہوں رام آئے, تو زیادہ تکلیف ہوئے تو ڈاکٹر کو ضرور جانا, ادھر تو ہی نہ رہنا. اور الٹیاں بھی آدیوں ہو نا, جس طرح وومیٹنگ ہو رہی ہے, تاہی واسطے بھی صحیح ہے ہاضمہ بڑا بہترین ان شاء اللہ. اور ایک اور کہڑی گل کرنی سی کہ ہاں یہ بھی گل کرنی سی کہ نا یقین کرو گلیں تو بڑی ہوں, کدی کدی دل کرتا بڑی گلیں کراں,
ਤੇ ਦਿਲ ਚ ਗੱਲ ਕਹਿ ਦੇਣੀ ਆ ਸਾਰੀ ਰਾਤ ਜਿਹੜਾ ਮੋਸ਼ਨ ਕਰ ਕਰਕੇ ਨਡਾਲ ਹੋ ਜਾਂਦਾ ਨਾ ਘਰ ਵਾਲੇ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਘਰ ਵਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵਾਜ਼ਾ ਤੇ ਬੜੀਆਂ ਆ ਰਹੀਆਂ ਸਨ ਵਾਸ਼ਰੂਮ 'ਚ ਕਿਹੜਾ ਸੀ ਪਤਾ ਚੱਲਿਆ ਈਜ਼ੀ ਕਮ ਈਜ਼ੀ ਗੋ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਖਾਣਾ ਖਾਧਾ ਨਾਲ ਰਾਤ ਨੂੰ 12-1 ਵਜੇ ਨਾਲ ਖਾਣਾ ਖਾ ਕੇ ਆਇਆ ਰਾਤ ਦੇ 2:30-3 ਵਜੇ ਨਾਲ ਉਹਨੇ ਪੇਟ ਨੇ ਉਹ ਪਿਛਲਾ ਅਗਲਾ ਸਾਰੀ ਕਸਰ ਕੱਢ ਦਿੱਤੀ ਉਹ ਜੈਸੇ ਖਾਣਾ ਆਇਆ ਨਾਲ ਹੀ ਨਿਕਲ ਗਿਆ ਈਜ਼ੀ ਕਮ ਈਜ਼ੀ ਗੋ ਇੰਨਾ ਨਾ ਖਾਇਆ ਕਰੋ ਆਪਣੇ ਢਿੱਡ ਤੁਹਾਡਾ ਵੇ ਕਿਸੇ ਹੋਰ ਦਾ ਨਹੀਂ ਹੈ ਫਿਰ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਮਜ਼ਾਕ ਮਸਤੀ ਵਾਲੀ ਗੱਲ ਸੀ ਲੇਕਿਨ ਇਹ ਕਿ ਸਭ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਕੋਈ ਖਾਣਾ ਖਾਣ ਵਾਲੀ ਹੋਵੇ ਵੈਸੇ ਢਿੱਡ ਪੀੜ ਹੋ ਹੀ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਬਿਹਤਰੀਨ ਹੈ ਠੀਕ ਹੈ ਮਸਤੀ ਮਜ਼ਾਕ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਤੱਕ ਇਹ ਥੋੜ੍ਹਾ ਮੁਸਕਰਾਤੀ ਲਾਈਫ ਦਾ ਚੈਨਲ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਹਸੀ ਮਜ਼ਾਕ ਵੀ ਹੋ ਜਾਏ ਚਲੋ ਇਹਨੂੰ ਨਾ ਪਕਾ ਪਕਾ ਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਰੰਗ ਨਿਕਲ ਆਇਆ ਜੇ ਦੇਖੋ ਹੈ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਨੂੰ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਹੋਰ ਪਕਾਉਂਦੇ 2-3 ਮਿੰਟ ਫਿਰ ਇਹ ਕਹਵਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤਿਆਰ ਹੈ ਇਹ ਸੁੱਕ ਸੁੱਕ ਕੇ ਨਾ ਮਤਲਬ ਪੱਕ ਪੱਕ ਕੇ ਨਾ 1 ਕੱਪ ਰਹਿ ਗਿਆ ਵੇ ਕਿਉਂਕਿ 1.25 ਕੱਪ ਪਾਣੀ ਸੀ ਅਤੇ 1 ਕੱਪ ਰਹਿ ਗਿਆ ਤਾਂ ਹੁਣ ਮੈਂ ਚੁੱਲ੍ਹਾ ਬੰਦ ਕਰਨ ਲੱਗੀ ਜੇ ਇੰਨੀ ਛੋਟੀ ਪੋਨੀ ਉਸਮੋ ਇਸ ਤੋਂ ਛੋਟੀ ਪੋਨੀ ਨਹੀਂ ਸੀ ਇੰਨੀ ਛੋਟੀ ਲੈ ਆਈ ਚਲੋ ਇਹ ਤਾਂ ਹੋ ਗਿਆ ਕਾਵਾ ਇੱਥੇ ਰੱਖ ਚਲੋ ਬਿਹਤਰੀਨ ਚੀਜ਼ ਹੈ ਯਕੀਨ ਕਰੋ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਮੋਸ਼ਨ ਲੱਗੇ ਹੋਣ ਜਾਂ ਕਲਰ ਆ ਰਿਹਾ ਇਹ ਦੇਖ ਅੱਛਾ ਯਕੀਨ ਕਰੋ ਮੇਰਾ ਹੋਣੀ ਪਿਆ ਦਿਲ ਕਰਦਾ ਪੀ ਲਾਂ ਬੜੇ ਸਭ ਅੱਛਾ ਤੂੰ ਪੀ ਲੈ ਪੀ ਲਈ ਅੱਧਾ ਅੱਧਾ ਪੀ ਲੈਣੀ ਹੈ ਅੱਛਾ ਠੀਕ ਹੈ ਪੁਦੀਨੇ ਦੇ ਬੜੇ ਫਾਇਦੇ ਨੇ ਯਕੀਨ ਕਰੋ ਚਲੋ 1 ਦੱਸ ਦਿੰਦੀ ਹਾਂ ਮਾਫ਼ ਕੀਤਾ ਪੁਦੀਨਾ ਰੰਗ ਵੀ ਸਾਫ਼ ਕਰਦਾ ਜੇ ਇਹ ਵੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਾ ਪੁਦੀਨਾ ਪਾਣੀ 'ਚ ਪਾਲ ਕੇ ਪੀਣ ਨਾਲ ਨਾ ਪੁਦੀਨਾ ਰੰਗ ਵੀ ਸਾਫ਼ ਕਰਦਾ ਜੇ ਪੁਦੀਨਾ ਹਾਜ਼ਮਾ ਵੀ ਕਰਦਾ ਦਾਲ ਚੀਨੀ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਚੰਗੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਦਾਲ ਚੀਨੀ ਕੋਲੈਸਟ੍ਰੋਲ ਕੰਟਰੋਲ ਕਰਦੀ ਹੈ ਦਾਲ ਚੀਨੀ ਤੁਹਾਨੂੰ ਲੂਜ਼ ਮੋਸ਼ਨ ਨੂੰ ਰੋਕਦੀ ਹੈ ਅਜਵਾਈਨ ਹਰਬ ਇੰਨਾ ਬਿਹਤਰੀਨ ਇਹਦਾ ਹੋਵੇ ਕਿ ਪੇਟ 'ਚ ਦਰਦ ਹੁੰਦੀ ਹੈ ਕੁਛ ਵੀ ਹੁੰਦਾ ਬਸ ਦਾਲ ਚੀਨੀ ਅਜਵਾਈਨ ਖਾਓ ਅਤੇ ਉਹ ਮੈਂ ਬਾਅਦ 'ਚੋਂ ਟੋਟਕਾ ਦੱਸਣੀ ਹੁਣੀ ਨਹੀਂ ਦੱਸਣਾ ਹਰ ਚੀਜ਼ ਇੱਕ 'ਚ ਨਹੀਂ ਦੱਸੀ ਦੀ ਹੁੰਦੀ ਠੀਕ ਹੈ ਅਤੇ ਇਹ ਵੇਖ ਕੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਫਿਰ ਗੱਬਲਾ ਹੋ ਜਾਏਗਾ ਨਾ ਕਿ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਖਾਈਏ ਅਤੇ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਨਾ ਖਾਈ ਫਿਲਹਾਲ ਇਹਨੂੰ ਤੁਸੀਂ ਪੀਓ ਕਾਹਵੇ ਨੂੰ ਅਤੇ ਮੈਨੂੰ ਜ਼ਰੂਰ ਦੋਵਾਂ 'ਚ ਯਾਦ ਰੱਖਣਾ ਨਾ ਨਮਕ ਪਾਉਣਾ ਦਿਲ ਕਰੇ ਪਾ ਲਓ ਚੁਟਕੀ ਸਾਰਾ ਬਸ ਔਰ ਹੋਰ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਕੀਤੀ ਗਰਮ ਗਰਮ ਉਦੋਂ ਪੀਣਾ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਸਰਦੀ ਨਾਲ ਹੁੰਦਾ ਹੋਵੇ ਨੋਰਮਲ ਉਦੋਂ ਪੀਣਾ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਲੂਜ਼ ਮੋਸ਼ਨ ਲੱਗੇ ਗਰਮ ਗਰਮ ਨਹੀਂ ਜੇ ਪੀਣਾ ਇੱਕਦਮ ਹੈ ਠੀਕ ਹੈ ਮੈਨੂੰ ਜ਼ਰੂਰ ਦੋਵਾਂ 'ਚ ਯਾਦ ਰੱਖਣਾ ਓਕੇ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼